جلدی کن نا۔ توار کن وتی سیاہیں مرد ءَ، ادا ترا کشی ما۔ جلدی کن نا۔ چماں پچ کن، تئی ملکموت برزا اوشتاتا۔ دز ہمیش نا؟ ہمے سیاہو ایں۔ چوشیں قسمت، تپنگ ءِ تیر بھی کٹتگ انت۔ منی نازاکیں جنین ءِ گوشان اشاں درتا۔ اچھا تو ئے ہاں؟ منی چپل تو سستگاں نا؟ اے کلاہ بھی من درتا۔ تئی دست ءِ کٹاریں گڑی بھی من پروشتا۔ مستریں گپ اش انت کہ تئی گاڑی ءِ چاریں ٹائر من پنچر کتگاں ہو۔ تئی دوشیگیں شام ءِ نارشتانی توکا 100 کلدار جلاب گتگ ءُ من وت مان کتا۔ تئی کانتا ءِ سرا 5 لکھ ءِ سامان من زرتگ ءُ وتی لوگا من وت آورتگاں۔ ترا من ذلیل ءُ خوار کتا ءُ یل داتا۔ بس تئی لوگ بچتا۔ تو منی لوگ ءِ سامان ءَ پروشت نہ کن ئے، تئی کارے نہ ئے سیاہو۔ تو تر بھی نہ دیئے۔ تر؟ ما تر دات نہ کیاں، چماں پچ کن بچار گڑا ما ترا چے پیش داری انوں۔ میڈ ان تربت، پرشت نہ پرشت۔ میڈ ان پنجگور، تش تش بو۔ میڈ ان گوادر، ارتو آرت بوتی ٹیم ءَ۔ مئے گوما مقابلہ ءِ واسطہ تئی وڑیں ترانی کار نہ ایں۔ ہمت لوٹی، ہمت۔ ترا ما انگت دگہ جلکشی پیش داریں، چماں پچ کن بچار۔ تو منی جنین دزتگ ءُ آورتا ادا وتی قبضہ کتا، تو شر نہ کتا۔ پچتائینے تو نوں، سک باز پچتائینے۔ اگاں آسے گوما تو لیب کنے، سچے گرک بے۔ اے پٹرول ءَ وا۔ بزو مان دار گرکے کن۔ مترس، من گونوں۔ اے رندے معاف کن، منا بزگ بوگاں ایشی سرا۔ ایشی ءَ ہمینچو مردم ءِ زمین اڑپ کتگاں کہ ہچ حساب نہ باں۔ ایشی ءِ سزا بس ہمیش انت۔ اگاں ترا دل نہ بی، من وت بیارے بنندے شومیں چکار ءَ، بلے گرک بی رو۔